السلام علیکم دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر۔ دوستو، میں ہیں ٹائم ڄیٹھا بھٹہ، جتھاں شوگر مل ہے، خان پور دا ہک علاقہ ہے ڄیٹھا بھٹہ، اوں علاقے دے وچ میں ہیں ٹائم موجود ہاں۔ تہاکوں پتہ ہے میں سفر کریندا رہ وینداں، علاقے ݙکھیندا رہ وینداں تے پندھ کریندا رہ وینداں۔ سفر میݙے نال، میں سفر دے نال، پندھ میݙے نال، میں پندھ دے نال، علاقہ میݙے نال، میں علاقے دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال۔ دوستو، ایویں تہاکوں علاقے ݙکھیندا رہ وینداں، شہر ݙکھیندا رہ وینداں۔ اڄ میں سفر جیڑھا کر آیا نا ڄیٹھے بھٹے دا، اے تہاݙے سامݨے شہر ہے، اے تساں ݙیہدے پئے ہوسو۔ تے ڄلدوں شہر ݙکھیندوں تہاکوں، انشاءاللہ تہاکوں مزہ آوسے۔ بقایا دوستو، میݙے یوٹیوب چینل وکھرا ولاگر تے فیس بک the page وکھرا ولاگر، اوکوں جیڑھا نا تساں فالو کریسو، فیس بک دے پیج کوں تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو۔ جیویں پہلے محبتاں ݙکھیندے آوے، لائک کریسو، شیئر کریسو، کمنٹ ݙیسو اچھے اچھے۔ ڄلدوں ہݨ شہر آلے پاسے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میݙا پیج وکھرا ولاگر تے یوٹیوب the channel وکھرا ولاگر۔ دوستو، میں سفر کریندا رہ وینداں، جیویں تہاکوں معلوم ہے، میں علاقے، وسیب، شہر ݙکھیندا رہ ونڄاں۔ میں پہلے پہلے اپݨا علاقے ݙکھیندا رہ ڳیاں، اپݨا وسیب ݙکھیندا رہ ڳیاں، ارد گرد دے علاقے ݙکھیندا رہ ڳیاں۔ تے میں تہاݙے نال وعدہ کیتا ہم جو میں انشاءاللہ لمبے لمبے ٹور مریساں تے ارد گرد دے شہر ݙکھیساں۔ جیویں تساں پہلے محبتاں ݙکھیندے آوے، ہݨ وی ایویں محبتاں ݙکھیسو۔ ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو تے میݙے یوٹیوب دے چینل کوں وی سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبا چھوڑیسو جو نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ میں دوستو ہیں ٹائم آ ڳیاں ڄیٹھا بھٹہ۔ ڄیٹھا بھٹہ ہک علاقہ ہے، تحصیل لیاقت پور دے نال تھی ویندے تے خان پور دا علاقہ ہے، خان پور دے بالکل نزدیک ہے۔ ٻہوں ہی پیدا گیر علاقہ ہے۔ اے جیرھا زیادہ تر مشہور ہے۔ اتھاں ہک شوگر مل ہے، اوندی وجہ کنوں اے زیادہ تر مشہور ہے، حمزہ شوگر مل۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے ڳنے دیاں یکیاں ٹرالیاں لڳیاں کھڑین۔ تے اے سامݨے مل ہے، حمزہ شوگر مل۔ تے ٻہوں ہی خوبصورتی دا حامل ہے۔ ہک چھوٹا جیہا قصبہ ہے، چھوٹا جیہا علاقہ ہے۔ اتنا جیڑھی گیدرنگ ہے تے رش ݙیہدے پیو۔ ہک چھوٹا جیہا چوک ہے، صرف اور صرف ایں مل دی وجہ کنوں اے علاقہ مشہور ہے۔ تے اتھاں ہر ویلے رش جیڑھا رہ ویندے، زیادہ تر تقریباً کوئی 2 توں 2.5 مہینے اتھاں رش رہ ویندے، بقایا نہ تے اتھاں کر رش کائنی ہوندا، شور شرابہ کائنی ہوندا، پرسکون علاقہ ہے۔ ایں مل دی وجہ کنوں جݙݨ اے مل چالو تھیندی ہے، اتھاں شور شرابہ، رونق چوک دی، ارد گرد دے علاقے دی، پورے علاقہ رونق اچ آ ویندے، شہرت اچ آ ویندے تے کاروبار اچ آ ویندے۔ اڳے پچھے اے علاقہ کاروبار دے نسبت ٻہوں گھٹ ہے۔ ہک چھوٹا جیہا چوک ہے جیڑھا اتھاں ارد گرد دے لوک آندے رہ ویندن اپݨا ٹریکٹر ٹرالیاں گھن تے، کماند گھن تے ویچݨ واسطے۔ اے مسافر ہوندن، چند ݙینہہ دی رونق ہے ایں شہر دے وچ، ایں علاقے دے وچ۔ ایں پورا سال ہک پاسے تے 2، 2.5 مہینے دی آمدنی اتھاں ہک پاسے۔ ٻہوں رش ہوندے اتھاں کر، ٹریفک رکی راہندی ہے تقریباً ادھا ادھا گھنٹہ، 20، 10 10 منٹ، 15 منٹ، ڈھیر ڈھیر دیر اتھاں کر ٹریفک جام رہ ویندی ہے، کیونکہ اے اساں وی کڈھیندے پیوں، ݙیکھو، اساں وی پھس ڳئے سے ہیں رش دے وچ، کیونکہ ٹریکٹر ٹرالیاں اتھاں زیادہ ہوندن کماند آلیاں، جیندی وجہ کنوں اتھاں کر ہیں روڈ دے اتے، ایں روڈ تے تساں ݙیکھسو یکیاں ڳنے دیاں ٹرالیاں ہی ٹرالیاں ہن۔ اے ٻئے پاسوں وی ڳنے دیاں ٹرالیاں ہوندین، اے جیڑھی پرلی سائیڈ ݙیہدے پیو زیادہ تر ہوں پاسوں ہوندین ڳنے دیاں ٹرالیاں، بقائے اتھوں ٹپدین تے پرلی سائیڈ تے ونڄ تے کھڑیندین۔ تقریباً 2، 2 کلومیٹر، 3، 3 کلومیٹر تک ساری ڳنے دیاں ٹرالیاں ہی ٹرالیاں ہوندین۔ ٻہوں ہی قدیمی علاقہ ہے، ٻہوں ہی قدیمی قصبہ ہے۔ تساں سمجھو جو بے اے اڄ کل دا آباد ہے، نہیں نہیں، اے کراڑیں دے دور دا اے آباد علاقہ، جیندا ناں ہے ڄیٹھا بھٹہ۔ بقایا دوستو، میکوں ݙیسو اجازت، میݙے پیج کوں فالو کریسو تے یوٹیوب دے چینل کوں سبسکرائب کریسو۔ اللہ حافظ۔